لاهور مان خبر ايندڙ حالت تي P T I chairman Imran Khan ٻن ماڻهن کي پنهنجي قتل جو ٽاسڪ ڏيڻ جي دعويٰ ڪئي. عمران خان جي صدارت هيٺ پارٽي ترجمان جو اجلاس ٿيو. ذريعن موجب عمران خان دعويٰ ڪئي ته مون کي قتل ڪرائڻ جي رٿابندي ڪئي وئي ۽ مون کي مارائڻ لاء ڏکڻ وزيرستان جي ٻن ماڻهن کي ٽاسڪ ڏنو ويو آهي. ذريعن موجب عمران خان وڌيڪ دعويٰ ڪئي ته مون کي قتل ڪرائڻ لاء ٻنهي پيشور قاتلن کي رقم به ڏني وئي ۽ مون وٽ ان منصوبي جا سمورا ثبوت موجود آهن. Soomro 3D wall paper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد قاسم آباد لطيف آباد جامشورو ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. Soomro 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 0333 370 2516 Whats app 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.